السلام علیکم۔ امید کناں شما درو جوڑ وش بیتاں۔ منی دعا ایں اللہ شمارا ہمیشہ خوش بکاں۔ نوکیں سال شمارا باز باز مبارک بہ بی۔ منی دعا ایں کہ شما اے نوکیں سال ءَ اللہ پاک ءِ کرا ہرچ امیدے ایر کتا، اللہ پاک شمئے آ امید ءَ پورا بکاں۔ من شمئے واستا آرتا مرچی چم بندے ویڈیو یے۔ بیا شروع کنیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے کرا منی ریکویسٹ ایں کہ منی چینل ءَ سبسکرائب بکنے، منی ویڈیو لائک بکنے اور وتی فیملی اور فرینڈز آنی کرا شیئر بکنے۔ باز آسانیں چم بندے دوچگ۔ من چم بند دوچگ ءَ تاں، من دل ءَ خیال ات کہ شمئے واستا بھی ویڈیو بہ بنائیناں، شمارا پیش بدیاں۔ چم بندے ویڈیو انگت تک من نہ بنینتا۔ شمارا منی ویڈیو چو لگگ ءَ یاں، منا لازم بگوشتاں۔ شما منا گوشتاں گڑا منا خوشی بیتے۔ شمارا چونیں ویڈیو لوٹی، چونیں پسند ایں، منا بگوشتاں۔ انشاءاللہ گڑا ما ہما پیمیں ویڈیو بنائینگ بھی کوشش کناں۔ امید کناں اے منی کسانیں کوشش شمارا پسند آئیگ ءَ ایں۔